أربعة عندها أتا قال نستيتي اتناتانا سكس درايف مريشو نبرت يدخيد أوكي أبيدو الجسع ما له ناتا كان فرش بزي لبسترقات فلده بلبي أنا سيبلك مساو يعني كنفر يالا لبستك هايتاتشو تاتاقوم يعني كنفر بلبي أنا سيبلك كله أتفلتني right أتفلتن okay so سلاسان أربعتان معلتي جيرر لخو جن أنا obviously تيدا أكادر نايقل ملقلا كبلو أي كألني because that's my profession نايس رحي كستاي أفكد اللي ينيو مالسي ترديكا أقولي كم زيت سألي منديل تأثيري قال مشالله كم أخيد أكألني كم حبشا because there is no way كم أخبر أكألني جن سلاسان أربعتان معلتا جيرر لنا عي أدي كابتو متن مالتي okay واو so ناس سلاسان أربعتان معلتا جيرر كابتو موت من أدي حجي بخوم ويا أنا كم دليتي زي سعسع قال يدرف يسمع مش كوفي لكن سعسع قال كل جزء كستايتر يوني قال مالتي أوكي بخومي إمبر أنا I don't care من يبري قدس أنا مش ناتي كستايك إيروني جن respect ناي صدراي ناي ولدي سلزلن نجن مش على الكا قرب نصابيله اللخمبر ترديكا ناي حبشا نقر سلزلنا أبدمي مالك كي تسعدي علاتك لا كي تسعدي عتب لنا ندي أجن أتنبسخ بعلو مالك ترديكا إذا زركاني أقرأ الكاني بحتشر you know what I mean it's like أنا حجسي كل رشعية مش جن something تقول أنا قرقن ناي حبشا نقر ناتي زي ترسع نجار جلن أيرسعني خانزل ألم مالتي تردي ما أنا ده زي فلوت زي نجار كني فلوت مثلا قلت هاوي I know بتي كنت زاربز أنا حكا تعلو قلا I know أفلت كنسة أمبر أنا سي هجي أرز مسيم دعوة خفطر خلاص أنا نعاطم أفكر لهم الدعوة خفطر ما موسيقى كانت تابيل أنا بر مش هجي زمر هاوس يفلت نورمال بي يا من هاو فلت كلهم فلتين هذا عشان ده تخون ده سوي ده ما كلهم إسراف المها يو يا ردالج كوجا أركيد حن حجي أنا ترجع ده أنا كنت أنا حاسس عقل لقيت لا ما عندي أميكي هو أي فلتن كوجا فلتن I know من ده لو أكوني أكالله you know what I mean أي فلتن كوجا يفلتن يا أنا فلتن زي ما تعرف كمان نسمع عن مرة أنت هيكم دي ما يبأس بس أنا أقول it's okay من صرف تأتي ولا هم تتجمع يقولون كم كلامي أكون كن حج حسب just give me ناي دي تعش مسقعت أو كم تناي بحالي you know what I mean لا يو يا رادالي جديشال يو لا يا أيزون يا رادالي يو دبلالو but you know እጫወታለሁ ሙዚቃ እንሰማለሁ እዝናናለሁ everything አረጋለሁ እስቃለሁ ምናምን ግን እና ድማ ከነዘናጋአክ ግድን እንዲው yes my cowboy yes ግድን كلنا نمتنا سو ما زارك دون تاي خنداي كيتزاربنا نمبر كلنا نفس ما عندنا تاي سلدحنا يسدو دفع الجهل انا ناوينا تاي ترفال لك تاي حزنا خوينا نقدف هو وجعك انا نسخندي صعدا خندي دا ولا تخنا صقمي بالله احنا كلنا لابوينا اليوم جلو من حجي اشغال ندنق صدق اندي مسلك سو يلك انت حني سولا تصاوتا تزانا قعده وجه دنقتك ግን أنا منين አይብልኝ ከምቴን منين ድብላ ማለት ነው አይ ዶይ እዚ አይኮነ ነሩስ ይኮነ ንሳቅ ጠንሒና የየስ አዝማሪ ነው እስቲል ኩንሳቅ ኮይና እስቲል ኩንሳቅና እኮ ግን ነት ነገሩ ይድብላ ካለሁ አነ ያ حافظتي بقص كونك تزارب الناس بلك انا ييو ما بقصاي زندقاصاي واي كونك بقص كونك زلخي بلك كله انا واري وا بقص كونك تزاربني وا بقص كونك استغرا لا اخذت الراي نصني اخي تردقني اوكي كم يخون زقصاي كمز يا واي اعتزيز مقازازنا ينرنا أبيمو انت هاوي كساد سئم كتفلدو وا أبي جسع ما له جسع ما له الجرمن مقويا يسعم كايا ايه مقويا يسعم كايا انا بجرمن انت كان دي اتقبر دسغاب كسادا ابي تقبرلو
سجاو كسادا ጭቃ እንዳትጎረልኝ كسادا كعو سجاو كسادا ጭቃ እንዳትጎረልኝ ወይ ከደው طيب عسل لا ولا ميكي صنعتكي نعخاس ما حدا خنديا نقوي مباسينا تفلدها انا كنت سلاسة حمشت انت تود سلاسة حمشت انت تحتوي ولادا ها كافت جزاكم مصابيني وحضرنا خنفلو صاحبكو او مسانا خاين ولا راس ما نكون كلنا ماسكش كوين دو لك انا انا لي تقد نفسي حسب اللي خوين تردي خاني من ما عاد تقرط على زيت نايله تغيرات لها نفسه على انها تحقق شاكسي سمع لنا جوجو إذا أقرأك صندوق معاتي جن هنا هي تقبرن ولا ستاي كم زي من أين عشتي يدمسن أردوكم معارك تايدات المسكات يا عيني تايدات المكعرك تايدات واو نقول أردوكم معارك إرتراويان قصكم ما دازلو أردوكم انت تعقبرلو لا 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 مش هتقبرلو أنا تقبرلو هاتين حرامون يا عمزلو مساج اللي أتقبل مساج تخدو مساج فوتيا لا لا كيف انا اسرح حي جوجو انت ما خلص راح تفطر مساج مغواركو يسرح انا نودو ولا نقال نقول لهم عند بيت دس بلكي انت ناي جوجو انت عينت ميك اب يد حزو قصو تاي تبلي نايم انا جوجو ناي جوجو هو ندعي دونكول بهاجر فهم دعي دونكول ده تبلي يسا دونكول انت لنا هاجر احمد مشن ما عنده جوجو دونكول دبال يبلع مش هو يبلع يا because I remember إنك كنني بعد كنقركي إنك كنني بمنتاي بدون كل أبدأ نحن ندخل كل بحال ترى دخل نرى ها إنك كنن وبلي بخوم دبلي إنك أزغنني بدون كل قبلك إنك كنن قبلك بمنتاي بلني أوكي بدون كل قبلك بدون كل بلني أوكي هم بلي بدون كل وحافظ بلي أنا دخل كل هم يا صاحب تعدونك اوكي but anyways حنت سبيت انيساس غربيتنا نشتي كلخو انيساس كل جزء نهجر سب تخيد نيرا تتكبر نهجر سب تخيد ميكي بغادي ترجع حاجات انا نحن كان صوتاي ميكي بغادي تتربي لما ساكن ترجع دون كل بدع انستو خويناس كابو تمت معات حمد ابغى ما ميكي تردم ميكي دلو تاريخ اللو تدون كل ميكي حتى تلو لابزي حج دبل عادي خوينو ولا انتاي ولا أفرق ميكي أنا ساعتي ولا عين حق الله أوالدي ولا عين تدوم كل ما يكتم أغلوها ولا عين ولا عين بلا ولا قطر تهد نبرة يزارو مطمط عليك كم زي دس دبلان تنستخلص دس دبلاس يا دس يلاقلنا الشو دون كل ميبالو النجر انت كزاني اللي رمو ይዛ መጣችና ልሞክረው ብዬ በላሁት ኦኬ ከዛ በላሁትና የሆነ እንትን አለው የሆነ ማለት ቴስት አለውና መጽጽ ነው ሆይኑ መጽጽ ነው አላስ ኖ ስታል ኢቭን መጽጽ just የተለየ መዓዛ የሆነ ነገር አለው አሁን እኔ እሷ ሳታመጣ ስትቀር ግድግዳ እየፈረፈርኩኝ መብራት ጀመርኩኝ ግድግዳ ፈረፈርና ወለት ጎጆ አበስ መራስ መንደቅ ድፈረሰ ተረኺበ በወአቴ ሽኩለቱ መንደቅ ፈርፈረ በልዑ ካባይ መኸመጽ ድንኩልዳ ከይተመጣለው እኔ ድንኩል አላገኝ ከግድግዳው ከበቃው ከለኸስታይ ትገብሪ ያለ ከት ከግድግዳው ፍርፍር እያበኩኝ ብታይ በለዋለውና ግን ቴስቱ ሴማይ አፈር ማለት ነው አፈሩ ግን አፈሩ ይለያል የድንኩል አፈርና የግድግዳ አፈር ይለያል የድንኩል አፋር ምናምን አይሆንም የድንኩል አፋር ምናምን የድንኩል የሆን ከነን የድንኩል ነው የሐመድ ነው እኮ
ድንኩል كان زنا بيت ክርስቲያን ነው የሐመድ ነው ፈልጥ ኮይና ተስታይ አይትኺዳ ባርኛ ኩሉ ድንኩል አፈር ሐመድ ኮይኑ በቃ ግን በቃ አፍታ ሀገረሰብ በቃ ጥዑም ይግንሱ እቲ ድንኩል ጥዑም እዩ انا حاطط له ويس انتاي انت عاد حمد قلتي ناي اخلي ناي بلان عتاب زعما انتر كند علانا واتايتانا زعما شو الهبل تخنوا تاين انت هالو لو نافت نبرت كند تملسا ريتلس سرغاچو ወደ ቅንጥር ተመለሳ የወደ ቅንጥር ነው የወደ ማዕኮር ነው ከመይ ትግምቱ እስከ ናይላላ ጎጂ ዘግቦስከ ናይላላ ክነግረካ ላላ خسعسخላ አፍሪካ ሙዚክ ብትክክል ያትኽል በቃ ምስት ማዕኮራ ዝኸይ ነፍሳ ይንቀሳቀስን ዋ ናይ ለሎ ኮተርዲኻን ምስ ከብዳው ዘውዘው ዝብልክ ተሰኽሪየከ ኩሉ ግዜ لا سنة سرعة ذلوا ساعة تقولوا زلمة مسكب جاي زو دبل ما أكورد ولا مو لا دعاني توصية تقولي أفتني أفريقيا مزيك قجو لسن نلالان تايبلا نايو يو مع كرار إنا بلوان كتريكم يا نمن نلالان نايو إنا بلوان عندي أربعة أقوات راح تنصر إكومي كنت حنت معلتي عندي حد يقارن عليكم يس أريد أن أصبح لهم أقوات جوجو جبر الله جوجو بهمزو كيد فوتوان لا أيتكلم لا تانك يا مش فاهم واي بعرضكم أعطيكم سلام فتح سلام كبر ما عنده جوجو درجة كتريكا ناتي كتريكا أنا خاستي يا أبياس يا أبيا قلت أحد لما يا أبيا جوجو أبيا أوكي أنا لا ما أعمل لك حتى تغير كم جمرة أنت أنت اللي بتطبخ حتى تصلوا لا لتي بجلا ما استي حبيبي بجاخناي لا من شباب لني أنت زي خلاص هاي نافشاش قاعد بدو لي فندق والبوساب دخلوا ولا يمكن نقعد اسمعكم ما بدنا نقول أبو عدد صار يطمطوا لا دخل اوكي كده قوي بوليس إذا تصنحك قدام أنت هذا نجرك هذا يقول أبغى جزار خلاص نسوي سنحميكي من دارس لك الله شفتون دي زبلك نيرس كنت عليك بقى يتسوى له غير لازم نوا انت نيرك دا ماما وعليا شعرت انت بلان نتوجس راح نفخستر ايو ريكس عرفت انا لا هجن يا هانك تمثال انا اكو تقول انت دا ماما قعي حالي خلي لخويس كاني خلاص تغني انت عملت له خد ما بحق طعمني يوم خمسه عملت لك ادم كس لازم نبر له انا تخلعني زي اسناك ان ايه عليا وعتا بجاخن وعتا هالو لو نيت اعلانات مع قاقورك ندعللكن دنزي سنانكو واسر كان بلا تزربا يا تسمعت زي يا عيني وتاري على خمزي رحق بلا افريكا مزيك اسمني قناده مناكن افريكا مزيك ساعه اخني تخدا افريكا مزيك اسمني قناده مناكن ندعي على الله ساعه خوينا نمبر انا قاس ساعه ساعه افريكا مزيك ما بقول لكم دول افتح عراتكم وري ولا خم فل يبل ليت قوم بس السولات غير كايو كخلكم لا تخريو لا معكر مدام زاد تقطرين لا دامو انا بونت كتريكم مرايتكم نيرا ناتي لا ما اسي غبزي فوتو معكورا يجي غبزن زلو ان لا تبغى اندس فلطا أبو إنتريد لا ما أسي سكون ما أسي متسي فوت هو أمسامر طاولة إنكايو أمسامر مقاتلين دحقاقة هو أعتقد ناس بيا تليفون تأتون نزل لقينا ميكا عركي ناي قاعدة أحمد ناي سانداي قايسي حبالله مالت غلطيا جرمان كوي نيرو لا بحق جرمان كوي نيرو اي وانا دقيقة قاعد كوديان جوجو واو اتفاق صوتار تنش ነው የምትወደው እኮ ታዲያ ምን ያ
but you know in reality ወዳይ you know what I mean ግን እዚህ ውጭ ሀገር እኮ ልጅሽ ነው አጎትሽ ነው አይሰራም ታውቃለሽ አይሰራም ምን 18 ከሆነ በኋላ ምን አገር ከሚበላው ከሚቆሰቁሰው አዲስ አይደል ቢላረሰው ይባል ነበር ነው አይዘበር አጋችን ነው እንጂ እኮ አሜሪካ ነገርማ ምን 18 ከደረሰ በቃ አንተ እስር ቤት ማትገባ ምንም የትም ማትሄድም አለቀ አንተ 50 ሆነ 18 ማውጣት ትችላለህ ምን ችግር አለው እኮ እሱ ነው የምልሽ ያለው 19 ከሆነማ ያው በቃ ታንገበግበዋለህ ያንገበግብሻል አንገበግበው ላላውን እንደዛ ነው የለመደችው ያ የቱቱስ ነው ደስ የሚላት እድሜ ፍቅር እኮ እድሜ አይለይም ይኖርም ፍቅር ከሆነ አንተ ወደድካት እሷ ከወደደች አንተ ያምሳም ብትሆን እሷ 20 ብትሆን ችግር የለውም መዋለዳችሁ ነው ዋና ነገሩ አይደል ወተባተ አዎ ኮይኑ ንሽተ እንደህር ተቃጢው ወይ ማጓል ስቴቲ ኮይና ንሽተ እንደህር ተቃጢዋ አይነ ይቅርጥ ማደህዞ ሰላልገን ማለት ወይሰይ አሹክ ወለው እኮ ይደድኪንግ ታይዲ መስልኪ ቅርጥማት ብቻ ነው የሰማሁት ሚኪ የምን ነበር ቅርጥ ማለት ሲ ንሽቴ ኮይኑ ህጅ ለምሳሌ አባይ ጓል እንደህር ይዛቶ ወይ እንደማ እሱ አብ ኮይኑ ንሽቴ እንደህር ይዙሲ ካብ ክልቲኦም ሲመኒ ቅርጥማት ድሕዞም ይለኪ ቅርጥማት ድገብረሉ ዋና አይ ና ቅርጥማት ይገብረላ ናይቲ ጩጩ ዋ ገብረላ ወስቆይ ድቦ ና ጩጩ ለኮን ናይቲ አርጊትን በረይ ወናይቲ አርጊት ናይቲ አርጊት ንዓ ቅርጥማት ይገብረላ ናይቲ አርጊት ሰበይቲ ድማ ነቲ ንእሽተ ወዲ ድማ ኖ አገብረሉ ንዑ listen Mickey listen guys قولن استيتي 4 مش حلفه ها اوكي 4 عند حلفوا قولن استيتي اساترات انت ليه عندي من يلم يس ودل بعامت ودل بالله يا 4 عند اتى قولن استيتي اتناتاي سكس درايف اوكي ماليشي ندبرتع يدخيل اوكي انا بسلام كنا رجعين خلينا مالتي واشقر انا ودات لما 4 قال كبص خلو واحد مبزحت ما ودات لما انت غور مشركه اتناتهم استاسترون ليفل انت حتي دخيل اوكي انت ودقي ام جماعه لو دشيت كو قطني ايوه جماعه عبد السلام لو دشيت كلينا لا صدق قد في دنب الحقلات حذكاني ارتعت قبل كاني وهذا انا جميع كان خبي مسيلتي كم زين هاي كتف الاختب لي ماي نقول قبت بلي بكا نقول تبلا نقول ستخيل مش تخسر لا اب سومن كما مش بلي عرفتها ما تقبر بدحري بكا لو من دو طريقه تبلا بكا لمين يتبلا لمين هذا هذا ما يميكا ما عبد سميع الجماعة له تقعد نقلب نيرميكي قبيمتي واندي Yeah, but anyways, كم زي عبايا الأربعة قال لكم ما تلحقوها because زانت 1960 ميكي أبو سبعين روسي يو ود سبعين جي والي اسران كلتنا عمل تماري اوسي السوق غرمكس من سيتغيروا تاغوالك اريغا مسكنيتي قال اسران كلتنا عمل ابو عد قلنا كوي ولا 50 مسيره ولا 50 مسيره كم يزغد انا كنت شو دي قرط ما ترباتنا كل قرط ما ترابونا سغاغرا وعوا بدوا واي غريبنا كابو يسلي بعد سواي سيتا انت بلا يتغيروا ግን انا ميكا اركي نقول قرط ما زغبرلا بجكا ገንዘብ ምሳ ነበር ካለ قرط ما ታይገብርላ
انا بزح قرطنا تحزني بنك اكاونت تقولي طرح قرطنا تحزننا انا بس دقيقه كاكو بيكي تركب بعلا زي لا عيني دي ابي خايزه قرطما دلال ابدانكا ابي خايزه لا بنك اكاونت طرح قدرني شيء but anyways ابي من قريش تبهرني رمقت ما بس مره ابي من قريش يا كينغو ودس مره خمس هو يا وانا اوكي اتي بعل እንዳአተኸሮስ ትባል ፓላስ ትፈልጠሮ ብዙሓት ባሪስታታት ሽራሙ ዝነበሮ ንኣነስ ጓል ገዛ ያደውፅ ነይረ ኣበይ ከባቢ ግን ወይ መን ተወፅ መን ኢልካ እቲ ከባቢ እያ ባርዳ ኦስታ ዋሞ yes ኪቲ remember ኣበይ መንቆሬስ right ኣበይ መንቆሬስ ትባሃሉ ናይቲ ቢልዲንጋት ባራት ኣብቲ ከባቢ እንዳ ባርዳ ኦስታ ትፈልጦ እንዲኻ ዳውሳ ያ ኣብቲ መንገዲ ቃኞ ወተረዲክሎ ኣትሊ ኣብቲ ገዛውቲ ሉቃስ ባዴብዮ ሉቃስ ኣዴብዮ መራሒና ደይብዮ ናይ ኣምላኽ ሰብ ኣዴብዮ ሉቃስ ኣትሊ ኣብኡ ሕጂ እቲኦም ኣበይ መንቆሬስ ሃፍታም እዮም ኦኬ 106 ዓመት ገይሮም እዮም ቶም ሰብኣይ እቲኦም ኣበይ መንቆሬስ ነዚኣ ቆልዓ ነፊሖማ ወሪድዎም ኣይነፍሕዋን ደቂሶም ምሳ ደቂሶም ብቻ ከም ገለ ኢላስ ቆልዓ ጠኒሳ ባላ ኮ ደጋጊፋ ኮ የታተያ ጠኒሳስ ኣቦና ኣይጠንስን ኢሎምስ እቲኦም ደቆም ኣብ ኣሜሪካ ደቆሞቶ 5-6 ደቆም ሓፍ በጠቕ ኢሎም ኣይጠንስን ይቦ ምንም ተኣምር ኢሎም በቃ ኢሎም ከም ቢሆይኑ ትሰባይ ብጣዕሚ መራ ብጣዕሚ ኣብቲ ገዛውቲ ዘሎ ኣብቲ እቲ ኣብታም ስለ ዝኾነ ደጋግ ተኮይናትካ ተኻዳታይ ላኽድግሞ አቦና የጠንስኒ ደሃ ቢሆኑማት ነካዎም ነበረ ባገርም ይሄ አሁን እንደ ከምዚ የኔ ቢጤ ኮይኑ ገለ ኣብትና ምንዩ ሚካኤል ቤተክርስቲያን ዝለምን ገረ ተድኾን ኣም ደቀሰት ምስ እሶም ግን they own a lot of properties ብዙሕ ፕሮፐርቲ ኦን ዝገብሩ ኣብቲ ኣስመራ ጠቕላላቲ ትፎቃት ብዙሕ ሽም ኣለዎ ትፎቃት anyway so ንዑዮም ክስታይ ዝገብርዎ ጠኒሳ ተቆልዓ ጠኒሳ ኣብዚ ከይዶም ናብ ኤርትራ ቪዚት ክገብሩ ምስ ገስዋ ዲኤንኤ ናይ ተቆልዓ ሒዞም መፅኦም ንኣሜሪካ ዲኤንኤ ሒዞም መፅኦም ኣብ ኣሜሪካ ኣቦና ኣይወልድኒ ኢሎም ዲኤንኤ ሒዞም መፅኦምስ ኣብዚ ኣመርምር ተበልዎምስ ወሓዎም ኮይኖም ፀኒሕ ተቆልዓ yes እሳቸው ማለት አረገዘች ከአበይ መንቆሬስ 106 105 ዓመታቸው ናቸው ሰውየው 105 كنقدر كنت تفنتير هذا تايبان تفنتير ميك عركز نتصدق قالوا دبلو مسموتك لغاسي تنانا محبوسينا تردي خان ايدكسني دونجي زدكس اجي هو شعل لو نتصدق تعت حدا بلا تردي خان نتصدقي دي مسولا تي هذا كاودي شو درم اجي لا نبي لا حفتي اتم قال ادولري لمخي ايكيناتهم بس ما امبولن فس قدس نتصدق تولد ما من يخلي سقال بامو هلو قالوا انا تصدقي بقى انا تصدق ادليا اجي مش تسخي حطيات على ملك تامني اجي ابت خبابي خد موت تدلي مالتي تردي خني الله سقال تبليا وا اسقال امبي نورمال لا انت بيقدر واي نورمال كذا وا هما بلوها سميها يتفنتني خمو هلي لسن كينغو اترف داخل سقالهم زي ابز عند مش رئيسها مش موتة تب قليعهم يرئيهم يم انا رأي فلتني رأيني كيدا افتريس حقا حبي لمس كيدا oh my god قلا يبلوهم وغير مش عموهم no انا رقم يا قلت لك كيف يا تايبان ما يمدوا انا سنت يا مالي بيتسب سنت يا موتو هي جزا لك تشاتو علاقم يهيدو يسمعوا ምናምን ያለካ እምቢ ዋ ሞት በዚ ገዛውት ላንድ ሕሪሎም ሓደ ሰባይ ኣብ ኢትዮጵያ ገዛውት ይቅየር ነይሩ ተረዲከሎ እንዴ
اسمعوا انت سامعي كيكنفدي زرت سمع عندما نقرأك موت بس جزات لا دحر تبايلو قيرا اندحر كوينو بقى مكسيكو يخيد قبل الفتره انت كانوا يقول كينغو የኔ ስራ የኔ ፕሮፌሽናል ስራዬ ምንድነው? እኔ ጥፍር እሰራለሁ፣ ቅንድብ፣ እግር ኤቭሪቲንግ የሆል ባዲ ነገር ነው መሰራው አይደል? አንድ ቀን የሆነች ልጅ መጣች እኔ ጋር ጥፍሯ ልትሰራሽ። ከዛ ጥፍሯን ምናምን እየሰራኋት የሆነ እዚህ 10 ጣቷ መሃል ላይ የሆነ ነገር እችን ጣት ላይ ሲደርስ የሆነ ነገር በቃ ውር ይልብኛል ሰውነት ያለ። ከዛ ሳያት አየሁኝና የተለየች ፊንገር ናት፣ የተለየች ጣት ናት ጣቷ። ከዛ ምንድነው ይሄንን ጣትሽ what happened ምን መላጋጠመው ይሄንን አልኳት። ከዛ ስላት ጊዜ ምን አለችኝ? I used to suck my finger አለችኝ። እንደዚህ ትበላ ነበረ ፊንገሯ። ከዛ ስትበላ ኢንፌክሽን አረገና ቆሰለ ጣቷ። ሲቆስል ጊዜ ቆስሎ ተቆርጦ ከዛ ጠብቀው የሞተ የሷን ኮምፕሌክሽን የሷን ከለር ጥቁር ናት ልጅቷ። የሷን ከለር ምናምን እስከሚያገኙ ጠብቀው ምናምን ከዛ የጥቁር ሰው ሞቶ ሆስፒታል ውስጥ የሞተ ሰው ፊንገር አረጉላት እዚህ ጋር። እና እስላክ ይሄ ነገር የለውም የሆነ በቃ ማለት ትክክል አልነበረም። ከአንደኛው እጇ ጋር እንትን አይልም። ከዛ ምን ሆነ ነው እስላት እንደዚህ ብላ ትለኛለች። አንተ ሰርቼ እኮ ጨርሻታለሁ፣ ቀለም ብቻ መቀባት ነው የቀረበኝ። ምን ልበል? አለቀስኩኝ፣ በፍራቻ የተነሳ አለቀስኩኝ። እንታይ ዳ ሞነዛ ላላዳ ዝሞተ ማዕኮር ደጎብላዳ ጓለይ كمان ما بنعتبر على لأنه ما تدري تفاطئ كينج هاوي I swear to God إني على كاسكون سايو እንዴት ዘፈነና የነገሩ ንሳ ተቀቢላቶ ናይሰብ ከመይ ልግን ናይሰብ ይዳም ኢላቲዮም ለከመይ ሎ ዋሳት ነው አብዝላ ኮምኮ ይድግባ no how they move though ከመይ ሸሪህ ኦርጋን ዶነር እንትን የምታረገው እኮ ኦርጋንህን እኔ አሁን ስሞት ኦርጋኔ ዶኔት አርጋለሁ ገባ እንደዛ ብያን የፈረምኩት ከሞትኩኝ በቃ ልብ የሚሆን ኩላሊቲ ምናምን ለሚፈልገው ሰው እንዲሰጡት ማለት ነው። እና እሷ ደግሞ በቃ አንድ ጣቷ ተቆረጠ ፈልገው ቆዩና ካገኙ በኋላ አጣበቁላት። ታዲያ ያለ ፊንገር ያለ ጣት ተቀር እንደ ልጅቷ አረጉላት። ግን እዚስ ላይክ እኔ በቃ ሰውነቴ ነገረኛል እኮ በቃ ትክክል እንዳልሆነ ይሄኔ የሷ እንዳልሆነ እኔ ነግሮኛል ሰውነቴ። ምንድነው እየጠየቅኩኝ ዝም ብልስ ዝም እኮ ቆንጆ ነበር። ግን ከመይጊሮ ማርጊቦ ብላ ወዴ ከመይ ጽባው ነው ግን ትክስታያ ይመሳሰል no nothing is wrong with it my ይንቀሳቀሳል everything ጥፍርም እኮ ተሰራች። እኔ ግን በቃ ላይክ ራሴ ምንም ያቺ ጣት እኔ ደሳራለች ምንድነው እየጠየቅኩኝ ምንድነው ይሄ ዲፈረንት ነው somehow አንተ አጻበእት ትመስል ግን አንተ የደዋናስ ነንተ ትመስል ይሄ ነው ተመሳሳሊ ይሄ ነው የተበላሸው ይሄ ነበር የምትበላው። እና ግን ከዚህ ከእውነተኛው የራሷ ጣት ጋር የተለያየ ነው። እንደሆነ ትንሽ ነው ብዙ አይደለም። ግን በቃ እኔ ያው ትክክል እንዳልሆነ ገባኝ somehow አላለን እንትን የሚያደርግ ነገር I don't know። ግን በቃ ምንድነው በየጠየቅኳት ምንድነው ይሄና ይሄ አንድ አይነት አይደለም ብዬ እንትን ስላልኩኝ ምንድነው በየጠየቅኳት። ከዛ እሷ ደግሞ እንደዚህ ህፃን ሆኜ ፊንገሬን ሳካራግ ነበርና ኢንፌክሽን ሆኖ ምናምን ብላ እውነቱ ነው የሚናገሩት አይደብቁም አሜሪካኖች። እና ከዛ ተቆርጦ የሞተ ሰው ስትለኝ ጊዜ
ከቢድ ይወንጀል በሰላም አምላክና ተዓድና ይተቆረጥና ነኺድ በሰላም ስማ አመኔ እንዴት እንደነገርኩኝ ልነግርህ አልችልም በቃ ሳምባዲ አልኳት የሆነ ሰው ጥፍር ቀለሙን ይቀባልሻል እንጂ እኔ አይካይና ዶት እንዴ እምባል ነግርህ አልችልም ሊያስታውከኝ ሁላ